السلام عليكم. مرحبا بالجميع في هذا الفيديو رقم 2 اللي نحن ان شاء الله غادي نحاولوا نصحوا فيه نديرو فيه لا كوريكسيون دو ليكزيرسيس نيميرو 2. ندير هذيك السيري اللي كنت رسلت لكم في الجروب ديال الواتساب، ونحاول نقرا ان شاء الله التمرين ونحاولوا نجاوبوا عليه غير بشويه. دونك عندنا OIG est un repère orthonormé. On considère les points suivants. عندنا النقطة A 3, 2, donc 3 fois l'abscisse 2 l'ordonnée, B 1, moins 6, C moins 4, moins 1, et le point D moins 2, 2. Donc la question Lola, déterminer les coordonnées du vecteur EF tel que EF est égal à AB plus CD. هذا السؤال هذا المغزى منه ولا لوبجيكتيف ديال هاد لا كيسيون اي كلير. دونك الهدف هو نعرف نحسب الاحداثيات ديال المتجهه ونعرف ندير لا سوم ديال لي كوردوني دو دو فيكتور. هذا هو الهدف ديال لا كيسيون. دونك عندنا اولا او اف كتساوي ا بي زائد سي دي. بالنسبه ل اف ما عنديش، انا عندي او اف كتساوي ا بي زائد سي دي. دونك il faut calculer les coordonnées de AB puis les coordonnées de CD et après on va effectuer la somme. يعني l'abscisse ديال AB نزيدو مع l'abscisse ديال CD و l'ordonnée ديال AB مع l'ordonnée ديال CD. Donc on va trouver finalement les coordonnées du vecteur EF. Donc نبداو على بركة الله. Donc عندنا المتجهة AB bien le vecteur AB. Donc كيف ما كنقولوا دائما أمور سهلة جدا. أول حاجة نذكر بالقاعدة. Donc عندي اكس بي ديما كنبدا بالنقطة الأخرى. إلا كانت عندي أ بي نبدا بإكس بي، كانت عندي أ دي نبدا بإكس دي، كانت عندي مثلا أو جي نبدا بإكس جي. سي كلير. دونك إكس بي موان إكس أ إيكغيك بي ناقص إيكغيك أ. دونك نعوض. دونك عندي أ بي إكس بي. إكس بي هي واحد. الناقص هادي باش ما تعاودوش تغلطوا، هاد الناقص هادي ديال القاعده. دونك موان اكس ا. اكس ا سي 3. دونك جو مي ici 3 point virgule pour séparer les abscisses مع les ordonnées. y b. y b عندي موان 6 و y a 2. دونك الناقص ديال القاعده 2. calcul normal. Donc 1 moins 3 est égal à moins 2. Moins 6 moins 2 est égal à moins 8. Voilà, donc encadrer le résultat. Donc voilà, j'ai trouvé les coordonnées du vecteur AB. Maintenant, je vais calculer les coordonnées du vecteur CD. Donc CD, même chose, donc toujours on commence par les coordonnées ديال D, آخر نقطة, moins XC, YD moins YC. نمشي نعوض. دونك بالنسبة ل YD باردون XD moins 2 عندنا الناقص ديال القاعدة ونشوف XC جا في هاد المثال سالب. دونك جو مي لابسيس اونتر بارونتيز باش ما نغلطش في الاشاره ديال الناقص، من بعد تقدروا توليو تتعاملوا معها مباشره. دونك عندنا إيكغيك دي 2 ناقص ديال القاعده إيكغيك سي موان 1. دونك حتى هي غنحطها اونتر بارونتيز باش ما نخطاش في الاشاره ديال الناقص. دونك موان 2 موان في موان بلس 4 اللي مازال ما كيعرفش هذه راه ساهله. دونك عندنا ناقص 4 بين قوسين مسبوقه باشاره سالبه. دونك عندنا ان نومبر اونتر بارونتيز وهذاك لو نومبر il est négatif. Alors pour effacer les parenthèses, les parenthèses sont antécédées par le signe moins, donc on va changer le signe ديال le terme qui se trouve entre les parenthèses. C'est très simple. Donc عندنا 2 moins moins, donc il devient plus 1. Donc c'est des non, moins 2 plus 4 مجموع عددين لا somme de deux nombres ayant deux signes différents. كنشوف اشارات العدد اللي بعيد على الصفر. شكون العدد اللي بعيد على الصفر؟ هو 4. ناخذ الزائد ديالو دونك بلا ما نكتبو. و4 ناقص 2 هي 2. عندنا 2 بلس 2 plus 1 est égal à 3. Maintenant j'ai trouvé les coordonnées ديال CD. باش نربح شويه ديال l'espace. عندنا هنا باردون
إلا ما كانش كيبان لكم هنا في الفيديو. دونك عندنا النتيجة ديال سي دي هي 2-3. سي كلير. دابا قالنا أ بي زائد سي دي، دونك غادي نجمع أ بي زائد سي دي بكل بساطة. أفصول بي أ بي نزيدو الأفصول ديال سي دي. دونك عندنا الأفصول ديال أ بي هو هذا، شفتوه؟ مع الأفصول ديال سي دي هو هذا، شفتوه؟ دونك هذا مع هذا غادي ندير موان دو، عندنا بلس هنا، دونك غادي ندير بلس دو. عندنا كذلك الأرتوب مع الأرتوب، دونك غادي ندير موان 8 بلس 3 ونحسب. دونك عندنا أ بي بلس سي دي. إلا كتلاحظوا في التمرين شنو عندنا هنا؟ أ بي بلس سي دي هي أو إف، دونك نعوضها باش ب أو إف. دونك عندنا موان 2 بلس 2 إتيكالا 0، موان 8 بلس 3 إتيكالا موان 5. دونك فوالا لا كيسيون نيميرو 1 est terminée. Donc هذه لا كيسيون نيميرو 1. نمشيو لا كيسيون نيميرو 2. Déterminer les coordonnées du point du vecteur mn tel que mn est égal à moins 3f. الهدف ديال هذا السؤال هذا بسيط جدا، هو ضرب متجهة في عدد حقيقي. دونك حسب السؤال السابق قلنا كوا، قلنا EF les coordonnées de EF شكون هما 0 moins 5. Donc moins 3 EF اشنو درت؟ EF ضربتها في moins 3. سي تري سامبل. دونك غادي ندير moins 3 غادي نضربها فاش؟ في لابسيس 0 وغادي ندير moins 3 في لوردوني moins 5. وشكون هي موان 3 اف؟ موان 3 اف الى رجعنا لا كيسيون راه هي ام ان، وكنحسب هنا موان 3 فوا 0 ايتيكال 0، موان 3 في موان 5، موان في الموان بلس، و 3 في 5 ايتيكال 15. Voilà, maintenant j'ai trouvé les coordonnées du vecteur mn. دونك ان شاء الله في الفيديو القادم غنحاولوا نشوفوا التصحيح ديال ليكزارسيس نيميرو 3.